دلوالے اردو 1974، نادان پشتو 1979، اقرار پشتو 1980، ضرور اختیار پشتو 1980، غیرت زما ایمان پشتو 1981، غضب پشتو 1981، سوگند پشتو 1981، خبره د عزت ده پشتو 1981، جرم او سزا پشتو 1982، زدی پختون پشتو 1982، نیمګړی ارمان پشتو 1982، زما پیغام پشتو 1984، خوش نصیب پشتو 1984، شیرشاہ پشتو 1989۔